بازی سرمون زمین نمیشه و این وای میشه. این بیانی ها تو کار نشد. نه خط. اصلا اینو کم کنه گردنی سستم. دوستان عزیز سپاسگزار فوتبال ادوان شما را با هیئت دسته‌های امروزه آشنا می‌سازیم. دسته استقلال شهر دوشنبه دروازه‌بان رقم 16 علیشیر تویچی، تحت رقم 4 ایرج رجب فرمانداران، رقم 3 صاحب سوانپولو، رقم 6 نایب الماسو. دوستان عزیز مخلصان فوتبال، اکنون نیمه دومی قوه آزمایی هر دو دسته بهترین لیگ عالی فوتبال کشور روشن شهر کولاو و استقلال شهر دوشنبه آغاز گردید. در حقیقت هر دو دسته متناسباً در زینه‌های اول و دوم جای خود را اشغال کردند و در بازی امروزه نیز قوه آزمایی جالب نشان دادند و خاطررسان می‌کنیم که در دقیقه 31 صاحبان میدان بعد از هجوم زود و سریع وقتی جوابی کیچی سلامان توانست که خط دفاع دسته استقلال به آسانی رک نسازد و توپ را وارد توی دروازه علیشیر تویچیوف نماید. بعد از تنفس ببینیم که استعداد هر دو دسته پرقوت لیگ عالی کشور در کدام زینه قرار دارد و توصیه سودمند مربیان ورزیده نیکولا کوازویچ و معروف رستموف چی نتیجه می‌دهد. دوباره فیفا از جمهوری کرگیزستان یاوران سرگئی گریشنکو و زمیر چینیبکوف دوباره فیفا از جمهوری کرگیزستان و دوباره احتیاطی پرویز مرتضویف اینسپکتور بازی سفر کریموف. با یک از بازیگران دسته روشن شهر کولاو حالا یاری تجدید طبی میرسانند و دقیقه دوم قوه آزمایی حساس مرحله اول چمپیونات 22 لیگ عالی کشور در شهر کولاو میان هر دو دسته پرقوت روشن و استقلال جریان دارد. یکی از بازیگرانی که حالا به یاری تجدید طبی نیاز دارد داور رفری فیفا دمیتری ماشینسوف از جمهوری قرقیزستان اشاره میکند که به جبردیدت بیرون از میدان یاری تجدید طبی رسانند. و شما رو به حیات بسته ها بار دیگر مخلصان فوتبال کشور آشنا می‌سازیم. نخست دسته استقلال که مهمانان با لباس‌های سفید هنرنمایی دارند با چنین ترتیب به میدان آمدند. در قسم دوم دروازه‌بان علیشیر تویچیف رقم 16، رقم 4 ایرج رجبوف، رقم 3 صاحب سوانقولوف، رقم 6 نایب الماسوف، رقم 5 احتم نظروف. ابراهیم ربیموف تحت رقم 7 هنرنمایی میکند. نیم محافظتگری کناری چپ فتح‌الله تحت رقم 18، رقم 10 دیلر الیویرا، رقم 12 جهانگیر ارگاشوف که امروز در حیات اساسی به جای جهانگیر جلیلوف با میدان برآمده است و دلشاد واسیوف کاپیتان دسته رقم 17 و الکساندر کودریاشوف در خط پیش تحت رقم 23 هنرنمایی میکنند. سرمربی دسته استقلال شهر دوشنبه نیکولا کوازویچ سربیا و بازیگران احتیاطی را در جریان سبقت نیمه دوم به شما معرفی میکنیم و حالا صاحبان میدان را به شما آشنا میسازیم که معروف رستموف هیئت دسته را با چنین ترتیب معین نموده است. رستم رضایف دروازه‌بان رقم 1، کاپیتان دسته دالیر توختاسونوف رقم 25، الکسی نعمتوف محافظتگری با تجربه رقم 26، موسی صادق لگیونر رقم 3، عبدالصمد حاجیبویف رقم 8، دیوید معوتو رقم 4، سیرالدین غفوروف رقم 7، حکمت الله رسولوف رقم 9، حسن رستموف تحت رقم 12 هنرنمایی میکند و چارلز تکو تحت رقم 22 و در خط پیش هم وطنی او تیچی سلامان تحت رقم 10 بازی کرده ایستادند. سرمربی دسته معروف رستموف و داوران رو به شما معرفی میکنیم که با درخواست و پیشنهاد خود مقامات فدراسیون فوتبال جمهوری تاجیکستان داوری اساسی دمیتری ماشینسوف از فدراسیون جمهوری قرقیزستان و حالا سلامان تیچی در احاطه دو نفر زود توپ رو به حکمت الله رسولوف هوا میدهد. بازی حساس نمیگذارد که ما با شما معرفی کنیم و این دفعه بازی بودید که چگونه سلامان تیچی و امکانیت خیلی مساعد و کلای برای تغییر دادن حسابی بازی. این کامبیناسیا توسط هنری حکمت الله رسولوف شروع گردید و بعداً بازیگران خط پیش چارلز تکو و بعداً تیچی سلامان امکان پیدا کردند و این دفعه دروازه‌بان ماهرانه توپ را زده از نیمه میدان خیش برطرف کرد. این امکانیت بهترین در نیمه دوم
سبقت امروزه برای دسته روشن بود و به سرداور سرگئی گریشنکو و زمیر چینیبکوف هر دو از جمهوری قرقیزستان کمک میکنند. به هیئت داوران خاطر رسان میکنیم که طبق درخواست مقامات فدراسیون فوتبال جمهوری تاجیکستان که بازی حل طلب مرحله اول و دور آخرین مرحله اولین چمپیونات مملکت است و بنابر سبب شفاف برگزار گردیدن این واخوری داوران درجه بین المللی از جمهوری قرقیزستان دعوت گردیدند و از سبقت ادامه دارد. در نیمه دوم باز صاحبان میدان کوشش میکنند و این دفعه باز نعیم المعصوف که تحت رقم 6 هنرنمایی میکند در بازی امروزه بیشتر فعال است که مبادا به اشتباه راه ندهد. و هنرنمایی هر دو دسته خاطر رسان میکنیم که در قسم اول خیلی برابر صورت گرفت و بعدا صاحبان میدان تشبث رو به دست گرفتند. دو توانستند که یک گل زنند و بعد سپری گردیدن دقیقه های به شمار هر دو دسته به تنفس برآمدند و حسن رستم به سوی پیش حرکت میکند. حسن رستم شاید خود ضربه زند بلندتر. این دفعه حسن کوشش کرد و در هر یک کمبیناسیون تلاش و زحمت ها و کوشش های به پایان حسن رستم و بر علام مشاهده میگردد و اگر ما قیاس نماییم نسبت به بازی های قبلی در نیمه اول نیز حسن رستموف سهمش در موفقیت و در گل اولی نیز به نهایت بی‌نظیر است. به خاطر شفاف برگزار گردیدن این بازی حل طلب دوره یکم چمپیونات مملکت داوران خاطر رسان میکنیم که از جمهوری قرقیزستان دعوت شدند و این بازی با شرکت بیش از الکی 17,000 نفر مخلص صورت گرفته شدند. سلمان تیتی ضربه میزند. ضربه سلمان تیتی را آزادانه دروازه‌بان برمیگرداند و زود سلمان تیتی زود تو به نیمه راست میدان و دیوید معوت هم میدهد و ابراهیم ربیموف این وضعیت را رفع میکند. حکمت الله رسولوف توپ را به بازی میدارد. زود توپ را به دیوید معوت رسولوف حکمت الله خود باز به نیمه راست میدان و اکنون یا مرا دفع کنین یا ما گم شم نمیشه. بازی جریان دارد و امکانیت برای فوتبالبازان شهر کلاب خیلی در فرصت کوتاه دو دفعه برآمد و این دفعه نیز باز کمی احساسات زیاد خود فوتبالبازان خط پیش رو فرا گرفته بود. از این حالت از این امکانیتی مساعد نتوانستند که خوب استفاده کنند. جریان سبقت نشان میدهد که مسئولیت در نیمه دوم از جانب فوتبالبازان دسته روشن بیشتر احساس میگردد و دوباره اشاره میکند بازی جریان دارد و فتح‌الله که غیر چشم داشت افتید و انتظار بود که شاید داور بازی را منع کند. بله معوت دیوید و سلمان تیتی این دفعه هر دو اظهار نگرانی دارند. در مسافه خیلی نزدیک با هم قرار داشتند و اکنون صاحبان میدان به سراسیمگی راه دادند. مهمانان امکان پیدا کردند که از نیمه راست میدان ضربه جریمه بزنند. خاطر رسان میکنیم که دسته استقلال شهر دوشنبه تا این مدت از 8 واخوری 8 غلبه به دست آورده است با 24 امتیاز در زینه اول است. روشن شهر کلاب نیز با چنین نتیجه در جای دوم تنها با تناسب توپ‌ها. استقلال 28 توپ به دروازه حریفان زده، 2 توپ از دروازه خود سر داده است و حالا ویلر الیویرا ضربه میزند. ضربه الیویرا را دروازه‌بان به مشکلی برمیگرداند. الکساندر کودراشوف به سوی پیش حرکت میکند. 2 توپ را به ایرج رجبوف، ایرج به نیمه راست میدان باز به احتم نظروف، احتمی که در بازی امروز در خط محافظت است و زود سیرالدین غفورov تو رو به حکمت الله رسولوف. حکمت الله این دفعه کامیاب میگردد و اکنون ایرج رجبوف به سراسیمگی راه داد و داور به او کار دیگر نشان میدهد بدون شبهه. این غیر قاعده بود واقعا و چون حکمت الله رسولوف تلاش کرد به خاطر شفاف برگزار گردیدن این بازی حل طلب دوره اول چمپیونات مملکت خاطر رسان میکنیم که
مقامات فدراسیون فوتبال جمهوری تاجیکستان هیئت داوران را از جمهوری قرقیزستان دعوت نموده است و این بازی خیلی حساس و جالب و خاطرمان میان هر دو تیم پرقوت مملکت صورت گرفته ایستاده است. دوره آخرین چمپیونات مملکت با شرکت دسته‌های بهترین لیگ عالی در شهر کولاب دایر گشته ایستاده است. سیرالدین غفورپور ضربه جریمه‌ای میزند. وضعیت مشکل برطرف می‌گردد و اکنون باز صاحبان میدان این دفعه ضربه آزاد از جانب سرداور تعیین می‌گردد. دمیتری ماشنتوف از جمهوری قرقیزستان. در دوره آخرین مرحله یکم چمپیونات مملکت خاطررسانی می‌کنیم که دسته کلوب مرکزی ورزشی ارتش بوریگر تداس در ورزشگاه پلی‌تکنیک قوه آزمایی دارند. خوجان در میدان خود با انرژتیک، روشن با استقلال شهر دوشنبه و فردا این طرفشان با دسته خیری شهر وحدت در دایره بازی‌های 22 چمپیونات مملکت رقابت خواهند کرد و بعداً دسته‌ها به تنفس می‌برایند و بازی‌های مسابقه جام فدراسیون فوتبال جمهوری تاجیکستان میان دسته‌های لیگ یکم و عالی برگزار خواهد شد. و حالا مشورت 3 نفر بازیگر دسته روشن شهر کولاب و اکنون این دفعه دلیر ضربه میزند. ضربه دلیر به پای یکی از محافظتگران دسته استقلال برمیخورد و اکنون مهمانان به هجوم میگذرند. دلشاد واسیو، عبدالصمد حاجیبایف ماهرانه با توپ صاحب میگردد و انتظار میشود که توپ از میدان بیرون گردد. نه، زود توپ رو به الکسی نیماتوف به نیمه راست میدان به سیرالدین به سوی پیش حرکت میکند و مهمانان نیز تلاش میکنند که از مرکز میدان کامبیناسیون جوابی را سازماندی هم علل خصوص فتح‌الله که در بازی امروز در خط نیم محافظت مرکز است. توپ رو به ایراج اکنون سراسی موار کوشش میکند که وقت را غنیمت دانسته تلاش نماید و کامبیناسیون جوابی را سازماندی هد. احتم نظر تحت رقم 5 از نیمه راست میدان بازیگری با تجربه دسته استقلال کوشش میکند. در احاطه یکی از بازیگران دسته روشن قرار دارد. با کمک ابراهیم موفق میگردد و به سوی پیش حرکت میکند و اکنون الکسی نیماتوف کمی آسیب دیده است. به یاری تعجیلی تیبی نیاز دارد و غیر چشم داشت و ابراهیم ربیموف نیز با کمال احترام از الکسی نیماتوف بخشش میپرسد و در جریان بازی غیر چشم داشت نیز خویده بازی ویران میگردد و این کمال احترام است که فوتبال بازان در این ردیف باید یکدیگر را درست فهمند و پیوسته کوشش سازند که به خطاگی راه ندهند. خاطررسانی میکنیم که دوره آخرین مرحله اول چمپیونات 22 لیگ عالی فوتبال مملکت برگزار شد و دسته کلوب مرکزی ورزشی ارتش بوریگر تداس و خوجان با انرژتیک و روشن با استقلال و این طرفشان با خیر سبقت خواهند کرد و این سال با ابتکار فدراسیون فوتبال جمهوری تاجیکستان مرحله اول بازی‌های لیگ یکم چمپیونات مملکت در 2 منطقه برگزار می‌شوند. 10 دسته در ولایت سوخت برای آوردن راه خط به مرحله نوبتی مرحله نهایی مسابقات لیگ عالی سبقت می‌کنند و 8 دسته در منطقه شهر دوشنبه. یعنی 18 دسته این سال برای به دست آوردن راه خط به لیگ عالی فوتبال مملکت با هم قوه آزمایی دارند که شماره زیادی دسته‌های لیگ یکم گواه از کاری ثمره‌بخش فدراسیون فوتبال جمهوری تاجیکستان است که در این زمینه دسته‌های زیاد باز در لیگ یکم هنرنمایی میکنند. هجوم دسته استقلال این دفعه دلشاد واسیف تلاش کرد و در حالت خیلی نامساعد ناگوار قرار داشت. ضربه زد و توپ از میدان بیرون برآمد و در این حالت الکساندر کودریاشوف شاید ویلر الیویر و خود ابراهیم ربیموف فتح‌الله به او کمک میکردند. شاید این کامبیناسیون نتیجه هم بعد این کامبیناسیون فوتبالبازان شهر دوشنبه میتوانستند که نتیجه دلخواه را صاحب گردند. دلیر توختاسونوف محافظتگری با تجربه دسته روشن توپ را به بازی می‌دارد. ایراج که نوکک داور به او کارت زرد نشان داد
талош мекунад ки дар бозии имрӯза ба хато гироҳ надиҳад. Оливераро зуд якбора 3 нафар бозингари бо таҷрибаи дастаи равшан иҳота карданд ва зуд қоидаи бозиро боз футболбозони шоҳари Кӯлоб вайрон карданду меҳмонон ба ҳуҷум мегзаранд. Александр Кудряшов ва Абдусамад Ҳоҷибоев намегузорад ки хатти ниммуҳофизати дастаи равшан ба осонӣ убур гардад. Мусо Содиқ тубро ба нимаи чапи майдон ва акнун ин дафъа боз чун ҳамеша Кудряшов ташаббус нишон медиҳад ва қоидаи бозиро боз Мусо Содиқ вайрон мекунад. соҳибони майдон саросимабор ҷои худро дар нимаи майдони хеш ишғол мекунанду Вилер Оливера зарбаи ҷаримавӣ мезанад ва акнун ин дафъа боз Далер Тухтасонов ин вазъиятро ба осонӣ бартараф мекунад. меҳмонон аз канори рости майдон зарбаи кунҷӣ мезананд. Оливера ба нимаи рости майдон мешитобад ва Никола Кавазович мушоҳида кард ки дар рафти бозии имрӯза шогирдона чанд дафъа ба саросимагӣ роҳ доданд ва аз ин хотир зарур донист ки дар оғози даҳаи шашуми сабқати имрӯза 2 нафар бозингарро иваз намояд. Александр Кудряшов майдонро тарк мегӯяд ва ба ҷои ӯ Роберт Жилин ба майдон мебарояд ва Ҷаҳонгир Эргашев низ майдонро тарк мегӯяд ва ба ҷои Ҷаҳонгир Эргашев ба майдон Умед Шарифов баромад ва зарбаи кунҷӣ ва ба ҷои бозингари рақами 12 Ҷаҳонгир Эргашев ба майдон бозингари рақами 9 Умедҷон Шарифов баромад. кӯозмояи ҷолиби ҳар ду даста дар нимаи дуюм низ ба назар мерасад, вале на чандон ҷолиби таваҷҷӯҳи мухлисон аст нисбат ба нимаи аввали сабқат. футболбозони дастаи Истиқлол ин дафъа низ талош карданд ки боз муваффақ гарданду комбинатсияи ҷавобиро аз нимаи рости майдон идома диҳанд. Дилшод Восиёв ва чун ҳамеша акнун ин дафъа Дилшод назора мешавад. рақобати ҳар ду даста аз ҷониби мураббиёни варзида ва ишора мекунам ки дар рафти ҳар як комбинатсия бояд онҳо якдигарро дуруст фаҳманду мавқеи худро дар ҷаримагоҳи дастаи ҳариф сари вақт ишғол намоянд ва интизор шаванд ки аз ҷониби футболбозони хатти ниммуҳофизати канори чап комбинатсия идома ёбад ва баъдан онҳо вориди ҷаримагоҳ гарданд ки дар ҳолати офсайд қарор надошта бошанд. ин албатта аз рӯи қоида аст ва инро низ бояд худи мураббиёну доварон бояд риоя кунанд дар рафти ҳар як сабқат ва дар ҷараёни қувваозмоӣ алалхусус ҳассоси даври охирини марҳилаи якуми чемпионати 22 лигаи олии футболи кишвар ки ин бозӣ боварӣ дорем ки як намунаи ибрати дигар дастаҳои лигаи олии футболи кишвар мегардад, чунки сатҳу сифат ва дараҷаи касбии ҳар ду даста шоистаи таҳсин аст. меҳмонон талош мекунанд ва Оливера ин дафъа талош карду ба саросимагӣ роҳ дод. Абдусамад Ҳоҷибоев бибинед ки дар иҳотаи 3 нафар моҳирона тӯбро ба худи Сайриддин ба канори рости майдон ба Алексей Нематов ва Саламан Техи ба сӯи пеш ҳаракат мекунад ва акнун ин дафъа Алишер Улмасов буд. Наим Улмасов ва баъдан боз Чалестеку Ҳасан Рустамов дар ҳақиқат ин бозингари маъруфи дастаи равшани шаҳри Кӯлоб дар ин бозӣ низ бештар кӯшиш ба харҷ медиҳад ки дастаи равшан пайваста дар сафи пеш бошад ва кӯшиш барои муваффақ гардидан ва барои натиҷаи дилхоҳро соҳиб шудан бештар ҷаҳду талош мекунад. бозӣ идома дорад. Вилер Оливера зуд тӯбро ба нимаи рости майдон ва акнун дар хати пеш каме саросимагии футболбозони дастаи Истиқлол ба назар мерасад. дифоъ ки устувор аст ва пайваста худи соҳиб Сугонқулову Наим Улмасову Эраҷ ва пайваста Иброҳим низ талош мекунад ва бозингари бо таҷриба Роберт Ҷили низ навака ба майдон баромад ва чун дар хати пеш оғози комбинатсия ба назар мерасад, вале анҷоми бомуваффақона лозим аст. анҷоми бомуваффақонаи дастаи Истиқлол ки инро мо дар қисми аввал ва ҳамчунин дар нимаи дуввум низ кам мушоҳида мекунем. яке аз бозингарони дастаи равшани шаҳри Кӯлоб осеб дидаасту довар ишора мекунад ки агар дар ин лаҳза
духтури даста ба майдон ворид гардад, шояд ба ӯ берун аз майдон кӯмак намоянд. ин Чарлес Теку буд ки ишора мекунад ки ӯ ба ёрии таъҷилии тиббӣ ниёз надорад ва бозӣ идома меёбад. Роберт Жилин, соҳиб Сувонқулов, муҳофизатгари тими миллӣ ба дастаи Истиқлол, Эраҷ Раҷабов низ ҳамчунин. дар бозии имрӯза Эраҷ хотиррасон мекунем ки дар дақиқаи 56-уми нимаи аввал ба хатогӣ роҳ доду довар ба ӯ корди зар нишон дод ва соҳибони майдон ҳоло каме ақибнишинӣ додаранду меҳмонон кӯшиш мекунанд ки аз ин вазъияти мусоиду қулай шояд истифода кунанду ҳисобро баробар созанд, вале ба онҳо муяссар намегардад ва меҳмонон ақибнишинӣ мекунанд, зуд мавқеи худро ишғол мекунанд ва ҳикматулло Расулов ҳоло талош карда истодааст. ҳикматулло ва Саламон Течи боз барояш ҳикматулло Расулов имконият фароҳам овард ки бо сараш тӯбро вориди дарвозаи дастаи Истиқлол намояд, вале ин дафъа низ вақти дарвозабони дастаи Истиқлол хандид ва Саламон Течи натавонист ки аз чунин фурсати муносиб хуб истифода кунаду теъдоди голҳоро боз бештар намояд. соҳибони майдон акнун ин дафъа интизор мешаванд ки меҳмонон баробари шурӯъ намудани ҳар як талошу кӯшишашон баъдан рақобат созанд ва воқеан чунин ҳам шуд. бибинед ки Эраҷ Раҷабов каме саросимагии Эраҷ Раҷабовро худ Саламон Течи дар ин мавриде ки мо мушоҳида кардем хуб истифода карду як бора ба нимаи рости майдон ҳаракат кард. ва акнун Аҳтам Назаров, истеъдоди фавқулодаи футболбозони дастаи Равшани шаҳри Кӯлоб дар нимаи дуюм мушоҳида мешавад, вале меҳмонон мехоҳанд ки пайваста дар ҳуҷум бошанду ҳисобро баробар созанд. Виллер Оливера аз нимаи рости майдон зуд тӯбро ба нимаи аз нимаи чап ба канори рост ҳаво дод ва ин кафтугиҳо ба ифтихори истеъдоди фавқулодаи дарвозабон Рустам Ризоев. Рустам дар бозии имрӯза дар нимаи аввал хуб ҳунарнамоӣ кард ва дар қисми дуввум низ ду зарбаи қавии футболбозони дастаи Истиқлолро баргардонид. ва ин корди зард аст бидуни шаку шубҳа ки бозингари хати пеши дастаи Равшан содир кард. Чарлес Теку бозингари рақами 22 дар хати пеш бо ҳамроҳии Течи Саламон бозӣ мекунад ва ӯ кӯшиш намуд ки тӯбро бо дасташ баргардонад ва ҳоло ӯ каме осеб дидааст дар ҷараёни бозии имрӯза ва ба ӯ ҷории таъҷилӣ тиббӣ мерасонанд. акнун заминаеро бояд фароҳам овард ки чунин муваффақияту комёбиҳои пайваста дар марҳилаи дуюм низ ба даст ояд. барои ин мураббиёни варзидаи ҳар ду дастаро мебояд, ҳар ду дастаи маъруф ва машҳуру шинохтаи кишвар Истиқлолу Равшанро ки дар бозии имрӯза хеле хуб ҳунарнамоӣ доранд ва даврҳои ҳассоси марҳилаи дуюм ҳар ду дастаро дар пеш аст ва имконияти комёбии чемпионати 22-уми лигаи олии кишвар дар марҳилаи якум барои ҳар ду даста нисбат ба дигар дастаҳои лигаи олӣ бештар аст. аз ин лиҳоз ҳар ду тим мехоҳанд ки мавқеи худро дар ҷадвали чемпионати мамлакат устувор нигоҳ доранд. хотиррасон мекунем ки бо 24 имтиёзӣ дастаҳо таносибан зинаи аввал ва дуввумро ишғол карданд. Истиқлол дар зинаи аввал аст ва Равшан дар ҷои дуюм ва натиҷаи сабқати даври охирини марҳилаи аввали чемпионати 22-уми лигаи олии кишвар мавқеи дастаҳоро низ тағйир хоҳад дод. ҳоло ҳуҷуми дастаи Истиқлол ва акнун ин дафъа меҳмонон саросима шуданд ва ҳикматулло Расулов хост ки тӯбро ба нимаи рости майдон ҳаво диҳад, бо сараш каме ба саросимагӣ роҳ дод ва меҳмонон имкон пайдо карданд ки аз нимаи рости майдон зарбаи кунҷӣ зананд. иштироки зиёди дастаҳои лигаи ҷакум гувоҳ аз кори хуби федератсияи футболи ҷумҳурии Тоҷикистон аст ва акнун ин дафъа боз меҳмонон талош карданд ва дарвозабон каме осеб дидааст. ин лаҳза дар ҳолати хеле ногувор қарор дошт. Acá protocolea también, ¿sí, no?
و سرمربی معروف رستمов نیز به خلاصه آمد که خط دفاع را بیشتر استوار نگاه دارد و این نتیجه شایسته را تا آخر تواند که نگاه دارد و اکنون این هر یک تاکتیکای خود مربی است و حالا بختیار حسن که در هیئت بازیگران احتیاطی بود به میدان می آید و ببینیم که کی را عوض میکند. حکمت الله رسولوف رو حکمت الله رسولوف در بازی امروز خیلی خوب هنرنمایی کرد. در خط محافظت کناری راست دسته روشن هنرنمایی کرده ایستاده است. بختیار حسنوف این بازیگر نیز خیلی تجربه خوب دارد و حالا بختیار حسنوف به میدان می آید و حکمت الله رسولوف میدان را خرج می نماید. هنر از شایسته و واقعا امروز در کامیابی تا این لحظه اینه دسته روشن شهر کلاب سهم مناسب دارد با همراهی بختیار و همچنین لگیونرها چالستیکو، تیتی سلمان و همچنین خیرالدین غفوروف، دیوید ماوتو و عبدالصمد حاجیبوی و موسی صادق. رقابت همانا ادامه دارد و حساب تا کنون به تغییر است. 1-0 دسته روشن شهر کلاب در دقیقه 41 نیمه اول صفحت هر دو دسته حساب را توانست که کشاید و این توسط هنر تیتی سلمان کمبیناسیون جوابی انجام یافت و صاحبان میدان کامیاب شدند و حالا بازی ادامه دارد و مهمانان نیز به تلاش به هجوم میگذارند و پیوسته در خط نیمه حافظت امیدجان شریفوف کوشش میکند که بیلر الیویرا را کمک نماید. برابر آغاز هر یک کمبیناسیون صاحبان میدان کوشش میکنند که با یکدیگر کمک نمایند و این دفعه و تیتی سلمان ضربه زد و علیشیر تویچیف ماهرانه با توپ صاحب شد. در این مورد ببینید که محافظتگران نیز فارغ‌بالی کردند و علیشیر در یک حالت ناگوار قرار داشت و سمت حرکت توپ را احساس کرد و پیوسته کوشش میکند که او به سراسیمگی واقعا راه ندهد و در گل اول نیز هرچند که تلاش نمود ولی این دفعه فوتبالبازان دسته استقلال کمی سراسیمه شدند و دیوید ماوتو حرکت کرد به سوی پیش کوشش نمود خط دفاع را به آسانی رفع نکرد ضربه زد ولی نه چندان به مقصد موافق بود. بازی ادامه دارد. فتح‌الله تلاش میکند. علیر از مرکز میدان توپ را به نیمه راست و کسی نیست در خط پیش. در خط پیش امید شریفوف و کاپیتان دسته دلشاد به مانند بازی‌های قبلی نمیتواند که هنر خود را نشان دهد و با او احتم نظرов و همچنین فتح‌الله بیلر الیویرا کمک میکند. ابراهیم ربیموف در نیم محافظتگری مرکزی دسته و روبرت ژیبین تحت رقم دوم در حد بازیگران احتیاطی بود و در قسم دوم به میدان برآمد. علیشیر سراسیمه بار توپ را به کناری راست به روبرت ژیبین هوا میدهد. عبدالصمد حاجیبویوف هجوم جوابی دسته روشن شهر کلاب حسن رستمov خیرالدین غفوروف در پهلوی او قرار داشت و اکنون باز هجوم دسته استقلال و یک بار ببینید که امکانیت به وجود می آید و آنها میخواهند که پیوسته در تلاش باشند و خط نیمه حافظت را در ابتدا عبور نمایند ولی در حالت افساید است. تیتی سلمان بازیگر رقم 10 از دسته روشن شهر کلاب در 5 دقیقه آخری این لحظه ما مشاهده میکنیم دو دفعه او در حالت غیر بازی بود، یعنی در حالت افساید. موسی صادق دفاع میکند و روبرت ژیلین بسیار نگرانی دارد که او را افتانیدن و این عمل محافظتگر غیر قاعده است ولی داوران جمهوری قرقیزستان برای شفاف برگزار گردیدن دوری آخرین مرحله یکم چمپیونات مملکت خالصانه حتمی دارند. 1-0 محافظتگران از دسته روشن شهر کلاب کوشش میکنند که خط دفاع پیوسته استوار نگاه داشته شود و این دفعه باز در حالت افساید. این مراتبه سیوم است. با کاپیتان دسته استقلال دلشاد واصف کارد زرد نشان داده شد بنابر سبب غیر قاعده عمل کردنش در این جریان که ما مشاهده میکنیم
و بازی جالب و عبرت بخش هر دو دسته شاید در مرحله دوم چمپیونات مملکت نمونه عبرت باشد و باز دیگر باشگاه‌های فوتبال مملکت نیز از این بازی حساس و حل طلب از درجه کسبی فوتبالبازان هر دو دسته عبرت گیرند و حالا امید شریفов را از پای افشانیدند و داور جانب دروازه دسته روشن ضربه جریمه‌ای تعیین میکند و در این مورد نباید با خودی داور بحث کرد. بله برابری هر یک امری ببینید که اکنون این دفعه مرتبه دیگر خودی فتح‌الله بود نفران دیگر از دسته استقلال شهر دوشنبه این کمال احترام نیست در جریان بازی امروزه هنری خود را فوتبالبازان واقعا باید خالصانه نشان دهند و استعداد فوق‌العاده و جریان سبقت امروزه همه را نشان می‌دهد که آمادگی دسته ها در کدام سطح قرار دارند. بعد از اشتباهی فوتبالبازان دسته روشن شهر کلوب داور جانب دروازه آنها ضربه جریمه‌ای تعیین میکند. باید وقت را با ثمر استفاده کرد نه چنین بحث و مناظره های بی منطق. ده و حالا مهمانان جانب دروازه دسته میزبان ضربه جریمه‌ای میزنند. فتح‌الله ویلر الیویرا آمادگی میگیرند و نومان حکیموف که در حیات بازیگران احتیاطی بود به میدان میبرد و کتی سلامت میدان را ترک مینماید. جای بازیگر رقمی 10 سلمان تجی به میدان بازیگر رقمی 21 نومان حکیموف میبرد. بجز ایرج و نعیم الماسوف دیگر همه بازیگران دسته استقلال جای خود را در جریمه‌گاه دسته روشن احاطه کردند. فتح‌الله و ویلر الیویرا آمادگی میگیرند. ویلر ضربه میزند. ضربه ویلر الیویرا را دروازه‌بان رستم ریزایوف برمیگرداند. ضربه قوی لژیونر برزیلیایی را و این کپسولی ها با افتخار هنری بلند دروازه‌بان رستم ریزایوف. بازی آخرین مرحله یکم چمپیونات 22 لیگ عالی فوتبال مملکت میان هر دو دسته ادامه دارد و این قوه آزمایی جالب و حل طلب مرحله یکم در شهر کولوب جریان گرفته شده است. علیشر تویچیوف حالا به همدستگانش اشاره میکند که به نیمه راست میدان گذارند و وقتی باقی مانده را با ثمر استفاده کنند و تعداد مخلصان در ورزشگاه خیلی زیاد است. بیش از 16,000 نفر مخلص این بازی را تماشا دارند و این بار اول است در موسم این ساله فوتبال مملکت که چنین تعداد مخلصان سرشمار فوتبال کشور این بازی حساس و حل طلب مرحله یکم را تماشا دارند و حالا در حیات دسته استقلال نیز بازیگر عوض میگردد. آرزوداد خدای به میدان می آید و ویلر الیویرا میدان را ترک می نماید. بازیگر رقمی 10 ویلر الیویرا به میدان بازیگر رقمی 31 آرزوداد خدای فرامد. زود در میدان موج صنعی پیدا می شود. این از آن شهادت می دهد که مخلصان و هواداران فوتبال در مملکت خیلی زیادند و امروز البته وقتی آن رسیده است که ما با درجه کسبی باشگاه‌های فوتبال مملکت مراکز خاص ظاهر نماییم و تعدادی
дастаҳои лигаи якум ва олиро зиёд намоем ва боз дигар омилҳои зарурии рушди футболро мавриди фаъолияти имрӯзаи кори худ қарор диҳем. Дар он сурат метавонем ки аз миёни ҳамин дастаҳои пурқуввати лигаи олии мамлакат сафи дастаи мунтахаби мамлакатро устувор намоем ва ҳамчунин боз чеҳраҳои лаёқатмандро ба ҳайати дастаҳои мунтахаби ҷавонону олимпиву тими миллӣ боз аз ин ҳам бештар даъват намоем. рустам ризоев саротиба нест ва барои дастаи равшани шаҳри клуб ин натиҷаи шоиста аст. албатта дар сурати бенатиҷа анҷом ёфтани вақти боқӣ монда ва боз чалестеку ва қаблани стечи саламан се дафъа дар ҳолати афсайд қарор дошт ва сармураббӣ маъруф рустамов низ зарур шуморид ки ӯро иваз намояд ва ба ҷои ӯ нумон ҳакимовро ба майдон барорад. ҳуҷуми дастаи истиқлол ва чун ибтидои кор бо муваффақона аст ва интиҳо бенатиҷа аст. сайриддин ва боз ҳуҷуми дастаи истиқлол фатҳуллоев дар иҳотаи яке нафари дуввум зуд ба сӯи пеш ҳаракат мекунад ва инҷо футболбозони дастаи равшани шаҳри кӯлоб ба нимои рости майдон мешитобанд. Девид Мауто ва Алишер Туйчиев моҳирона ин дафъа ба сӯи пеш ҳаракат мекунаду зуд тӯбро зада аз нимаи майдони хеш бартараф мекунад. Умед Шарипов капитани даста Дилшод Восиев дар иҳотаи Ҳасан Рустамов қарор дорад. Зуд тӯбро ба канори рост ба Роберт Жилин ва акнун Дилшод Восиев ба сӯи пеш ҳаракат мекунад ва Умед Шарипов Дилшод Восиев шояд худ зарба занад. Зарбаи Дилшодро Далер Тухтасонов бармегардонад ва Абдусамад Ҳоҷибоев, Сайриддин Ғафуров, Ҳасан Рустамов, Сайриддин ба сӯи пеш ҳаракат мекунад ва ин дафъа боз рақобати футболбозони Истиқлол ғайри қоида буд ва аз ин хотир орзу дод Худоев ки қоидаи бозиро вайрон кард. довар низ бетараф будан наметавонад ва ҷониби дарвозаи дастаи Истиқлол зарбаи ҷаримавӣ таъин мекунад. хотиррасон мекунем ки дар нимаи аввал ҳисоб кушода шуд ва дар қисми дуюм ҷолибият аз ҳар ду ҷониб ба назар мерасад, вале натиҷа бетағйир аст. 1-0 ба нафъи дастаи равшани шаҳри Кӯлоб. ҳоло соҳибони майдон зарбаи ҷаримавӣ мезананд. Сайриддин Ғафуров зарбаи Сайриддинро дарвозабон ба мушт бармегардонад ва акнун ин дафъа боз соҳибони майдон кӯшиш мекунанд ки хатти муҳофизати дастаи Истиқлолро рах насозанд. ба онҳо муяссар намегардад. Аҳтам Назаров ҳарчи зудтар дар ин маврид бояд ки талош намуд. Иброҳим Рабимов Дилшод ба нимаи рост. бубинед капитани даста ба иштибоҳ роҳ доду аз хатогии ӯ боз футболбози моҳири дастаи равшан Чалестеку хуб истифода кард ва акнун боз саросимавор Алишер Туйчиев тӯбро ба муҳофизатгар Наим Улмасов, Наим ба маркази майдон ба Фатҳулло ба сӯи пеш ҳаракат мекунад. яке нафари дуввумро низ фиреб медиҳад. на ин дафъа Фатҳулло наметавонад ки муваффақ гардад ва Девид Мауто ба сӯи пеш ҳаракат мекунад. Ҳасан Рустамов ба кӯмаки ӯ мешитобад ва Номон Ҳакимов ин дафъа шояд тавонад ки Ираҷ муҳофизатгари бо таҷрибаи дастаи Истиқлол вазъияти ногуворо ба мушкилӣ бартараф мекунад ва ҳоло соҳиб Сувонқулов аз канори рости майдон зуд тӯбро ба нимаи чап ҳаво медиҳад. дар он нуқтае ки Дилшод Восиев бо ҳамроҳии Иброҳим Рабимов қарор доранд. Иброҳим таҳти рақами 7 ба сӯи пеш ҳаракат мекунад ва акнун дар ин лаҳза дастаҷамъӣ тифоқӣ ва муттаҳидии дастаи Истиқлол розим аст. бубинед Аҳтам Назаров ва касе не дар паҳлӯи Аҳтам Раҷабов Назаров мазрат ва Фатҳулло дигар намешитобад ки иштибоҳи худро ислоҳ кунад ва ин аз он шаҳодат медиҳад ки касбият ва дараҷаи баланди истеъдоди футболбозони дастаи равшани шаҳри Кӯлоб бар аъло мушоҳида мегардад ва озодона онҳо боз ба сӯи пеш ҳаракат мекунанд. Чалдис Теку Нумон Ҳакимов Нумон зарба мезанад. бале Нумон ба канори рости майдон дар он нуқтае ки аллакай худ
бахтиёр ҳасан мавқеи худро ишғол карда буду интизор буд ки нӯмон ин комбинасияро тавассути ӯ идома медиҳад, вале чунин нашуд. Алишер Туйчиев саросимавор боз тӯбро ба муҳофизатгари бо таҷриба соҳиб Сувонқулов, соҳиб ба маркази майдон ба Роберт Жилин бо тӯб соҳиб шудан наметавонад ва акнун саросимавор боз ба канори рости майдон мешудобад ки тӯбро ба бозӣ дарорад. Фатҳулло Роберт, Умед Шарипов ва акнун якбора Иброҳим Рабимов ки дар хатти ниммуҳофизати канори чап буд ба нимаи рости майдон гузаштааст. ва ин аз имову ишораи худи сармураббӣ айён буд ки бинобар сабаби бенатиҷа анҷом ёфтани ин лаҳзаҳои ҳассос маҷбур шуд ки Иброҳим Рабимов ҷояшро зуд ба яке аз бозингарони канори чап иваз намояд. Роберт Жилин тӯбро ба бозӣ медарорад. Жилин тӯбро ба бозӣ медарорад ва акнун ин дафъа боз футболбозони дастаи Истиқлол бубинем ки аз ин имконият чӣ гуна истифода мекунанд. Соҳиб тӯбро ба сӯи пеш ҳаво медиҳад ва акнун ин дафъа бубинед ки анан Наим Улмасов ва сай дарвоза бо барояд бубинед ки Сайреддин дар иҳотаи яке аз муҳофизатгарон зарба мезанад. тӯбро Алишер Туйчиев ба мушкилӣ бармегардонад. дар ҳақиқат ин иштибоҳи Наим Улмасов буд, муҳофизатгари дастаи Истиқлол. интизор буд ки дар ин ҳолат Жилин ба ӯ кӯмак мекунад ва Сайреддин Ғафуров низ моҳирона фазоеро ба вуҷуд овард ки бо дарвозабон як ба як барорад ва дар паҳлӯи ӯ соҳиб Сувонқулов қарор дошту соҳиб низ ба саросимагӣ роҳ дод ва акнун ҳуҷуми дастаи Равшан Акнун истеъдоди фавқулодаи Девид Мауторо қайд кардан зарур аст. Мауто воқеан ин дафъа метавонист ки голи дуюмро занад ва мавҷи сунъӣ дар майдон пайдо шуд. Алишер Туйчиев осеб дидааст. соҳиб Сувонқулов тӯбро ба бозӣ медарорад. меҳмонон ҳунари худро наметавонанд ки нисбат ба нимаи аввали сабқат бар аъло нишон диҳанд. онҳо зуд ба саросимагӣ роҳанд. соҳибони майдон аз хатогии онҳо пайваста истифода мекунанд ва ду дафъа акнун имкони 100% барои тағйир додани ҳисоби бозӣ ба миён омад. مخلصان عزیز از همه شما احترامانا خواهش میکنیم نوابسته از نتیجه بازی در داخل ورزشگاه و در کوچه‌های شهر ترتیب نظام را رعایت کنیم و با کار کارمندان و مقامات حزب خود خبر برسانید. موافقتون خواهش میکنیم از همه شما. نشست مطبوعاتی دایر میشه. نشست مطبوعاتی را بگویم. خدمتی نمایندگان و صاحب اخباری و من رسانید که بعد از انجام بازی در آشیانه دوم ورزشگاه هجوم دسته روشن شهری کلوب چارلز تکو و آرزو داد خدایب که در خط نیم محافظت بود و پیوسته این دفعه نیز کوشش می‌نماید که با محافظتگران کمک نماید. مهمانان سراسیمه‌وار می‌خواهند که وقت رو با ثمر استفاده کنند. صاحبانی میدان باشد برعکس کوشش دارند که وقت هر چیز زودتر سپری گردد. الکی وقت اساسی به انجام رسیده است و ببینیم از جانب سرداور چند دقیقه وقت ایلوگی تعیین می‌گردد. برای شفاف برگزار گردیدن دور آخرین مرحله یکم چمپیونات مملکت داوران درجه بین المللی از جمهوری قرقیزستان دعوت شدند و این بازی با شش از 14 نفر مخلص در ورزشگاه مرکزی شهری کلوب میان هر دسته پرقوت و داوطلب جایزه‌های اول افتخاری چمپیونات این ساله صورت گرفته شده است. مهمانان در نگفت حالا صاحبان میدان حقوق پیدا کردند که ضربه جریمه‌ای زنند. این کار را سایرالدین غفور به انجام می‌رساند. سایرالدین از نیمه راست میدان ضربه جریمه‌ای می‌زند
و алишер туйчиев این وضعیتро رفع کرد. احتم نظر باز یک بار به نیمه راست میدان و اکنون صاحبان میدان باز کوشش میکنند. از کنار راست چارلز تکو در احاطه رابرت ژیلین محافظتگری با تجربه و اکنون این دفعه سرراست ماور نعیم الماسوف ابراهیم ربیموف حالا با توپ رابرت ژیلین امید شریفوف سرعت حرکت فوتبال بازان دسته استقلال باید جور نگاه دارند. با وقت اساسی 5 دقیقه وقت ایلوه گردید. با وقت اساسی بازی 5 دقیقه ایلوه گردید. رابرت ژیلین از دسته استقلال کوشش میکند حالا و حسن رستموف آسیب دیده است. نیاز به یاری تعجیلی تیبی دارد. رحمت کلان سلامان تیچی خب از کناری راست میدان باز هجومی دسته استقلال باز ببینید که در این فرصتی کوتاه آنها تلاش کرده ایستادند که به آسانی موفق گردند. صاحبان میدان سرازی من نیستند در حقیقت. 1 دقیقه وقت ایلوگی نصف پری گردید. حساب در نیمه اول خاطر رسان میکنیم که توسط کامبیناسیون فوتبال بازان با مهارت سیرالدین غفورов و حکمت الله رسولov و بعداً بازیگری با استعداد حسن رستموف صورت گرفت و تیچی سلامان توانست که گل اولین را وارد دروازه دسته استقلال نماید. و تا فرجام دقیقه های به شماری وقتی ایلوگی باقی مانده است. دوران توختاسونوف حالا به میدان میبراید و این آخرین بازیگری دسته روشن شهر کلوب است که عوض می شود. بازیگر خطی پیش چارلز تکو که برای بازیگری رقم 22 یکوچلز با میدان بازیگری رقم 11 دوران جان توختاسونوف برآورد. در حیاتی دسته روشن بازیگری دیگری عوض می شود. چارلز تکو تحت رقم 22 هنرنمایی کرد. میدان را ترک می نماید و به جای او به میدان دوران توختاسونوف می براید. تقریبا 3 دقیقه دیگر وقتی ایلوگی باقی مانده است و خلاص. شاید امکانیت برای فوتبالبازان دسته استقلال به میان آید یا فوتبالبازان دسته روشن کوشش میکنند که خط دفاع را بیشتر اختیار کنند در چنین حالت که آنها را که موفق و کمتر دقیقه وقتی ایلوگی مانده است. توختاسونوف ضربه میزند توپ از میدان بیرون. مهمانان سراسی موار توپ را به بازی می‌دارند. رابرت ژیلین دلشاد به سوی پیش حرکت دلشاد و رقابت هر دو دسته یک خطی بیشتر خطی محافظت یار کرده است و پیوسته کوشش می‌کند و دیگر می‌کند که همین خطی اصول دسته حریف را باز کند. 2 دقیقه وقتی این فرجام باز طلبی دوری 11 چندی 22 گلی فوتبال کرد. حساب 1-0. کاپیتان دسته توختاسونوف توپ را به بازی می‌دهد و از غفورov ایدین و در میدان نما مهمانان تلاش کرده ایستادند. نوم و اکنون سیرالدین غفورov این دفعه ماهی را داد ولی لحظه غیر قابل بود چون همیشه فوتبالبازان دسته استقلال کوشش میکنند که برخورد کنند. این را باید در آغاز نیمه دوم باید از جانب فوتبالبازان استقلال بیشتر به نظر رسید و آنها نمره خود را نشان میدادند. ولی با که نزدیک فوتبال است
غلبه و همچنین واقعا برای محافظتگران دسته روشن خیلی خیلی زیاد بود برای بازیکن الکلوب و دوران این دروازه‌بان نه دوران در دو نفر محافظت بود که دسته استقلال قرار داد که موقت رقابتی دارد و اکنون این یک دسته شهر کلوب سیب دیده است و اینجا بازی بازانی دسته روشن بیرون میکند و کنار چپ میدان میشتابد در آن یکی از محافظتگران روشن آسیب دیده است و با یوری تجلی تیبی میبرد و مهمانان کوشش میکنند که وقت رو با سماع استفاده کنند همین وقتی باقی مانده رو همین فرصتی که خیلی مسئول قلعه است شاید برای فوتبالبازان دسته استقلال و فوتبال کشور مولستان فوتبال مکد دوستان فوتبال کشور این جالب و مرحله یکمی دور آخرین چت مملکت دیر بازیزار بودند و واقعا در شهر ایدی برگزار و با تعداد زیاد و ترتیب خارجی ماموریت برجاهی مرکزی و همه آن نفرانی که موظف بودند در برگزاری حکومت و آن فرای بانی کسبی برگزار گردیدن این مرحله حساس و حل طلبی بازی هر دو دسته مسئول بودند کارهای اساسی را به ثبوت رسانیدند و واقعا این بازی جالب و عبرت بخش برای دسته های دیگر لیگ عالی فوتبال کشور محسوب می‌یابد که امروز یک فرهنگ بلند مخلصی و آرامی که در ورزشگاه با خاطر رسون میکنیم که تعداد مخلصان بیش از 16,000 نفر را تشکیل میکند و یگان نفر ورزشگاه را ترک نکرده ایستاده است و انتظار انجام همین 2 دقیقه وقتی ایلاوگی هم فتح‌الله ضربه میزند شاید آخرین امکانیت فوتبالبازان دسته استقلال باشد آنها ضربه میزنند موفق نمیگردند خیرالدین غفور فوتبالبازی هوا بدهد و صدای حسکی داور از انجام بازی حل طلب و حساسی مرحله یکم درک می‌دهد. اورا بوق شاملو خونتام جاست دوستان عزیز همینطور دسته روشن شهر کلوب در دور 11 مرحله یکمی چمپیونات 22 لیگ عالی فوتبال مملکت در میدان خود با دسته استقلال سبقت نمود و با حساب 1-0 دسته روشن پیروز و کامیاب گردید. خیرخستان کدام Final remote.